مرحبا بكم أعزائي المشاهدين على قناتكم الوطنية ديزاد في حلقة جديدة من برنامجكم فكر واربح مع الوطنية ديزاد، اللي راح تجاوبوا فيها على أسئلة دينية وتربحوا معنا هدايا. سؤالنا لحلقة اليوم هو: في سورة البلد بعد بسم الله الرحمن الرحيم، ألم نجعل له عينين ولسانا وشفتين وهديناه النجدين، ما معنى النجدين؟ بقوا معنا راح نشوفوا الأجوبة تاع المواطنين الجزائريين اليوم. مرحبا بك في الوطنية ديزاد. الله يسلمك، مرحبا بكم. رمضانك. رمضانكم تاني ان شاء الله تصوموه بالصحة والهنا. ان شاء الله تصوموه بالصحة والهنا. ممكن تعرفين على نفسك؟ أنا سيدة متزوجة جزائرية. الله يبارك. كيفاش تجوز السيدة رمضانها؟ كالعادة comme toutes les femmes، شغل الدار، القضيان، الطياب، مع les petits enfants، هذه هي. خرجوا لل marché. ويعاونوك ولا كلش وحدك؟ لا كلش وحدي، كلش même الشريان وحدي. في سورة البلد بعد بسم الله الرحمن الرحيم عندنا آية اللي نقولوا فيها: ألم نجعل له عينين ولسانا وشفتين وهديناه النجدين، ما معنى كلمة النجدين؟ نجدين، شفتين وهديناه النجدين. نجدين احنا نقول نجدين، كاين ملك الخير، ملك الخير وملك الشر، الخير والشر، النجدين. انا هكا نعرف، ما نعرف بنتي. شوفي هي قربتي ليها صح، ماشي هي قريبه ليها صح، زوج عفايس صح. يعطيك الصحة والصحة فطورك. يسلمك، اي صحة فطوركم. ما هي احب سورة اليك في القران؟ والله آية الكرسي. آية الكرسي. ما شاء الله. سؤالنا النهار اليوم في سورة البلد عندنا الآية بعد بسم الله الرحمن الرحيم: ألم نجعل له عينين ولسانا وشفتين وهديناه النجدين، وش معناها النجدين؟ نجدين، النجدين، النجدة جاب ربي شغل النجدين، تقدر تكون حماية. نجدين تقريب حماية، يعني النجدة هي نجدين، حماية. أنا نظن حماية، نجدة، نجدة ماشي هذه. خطأ. يعطيك الصحة وصحة فطورك الله فيكم. مخ. لا لا قلت لك بلي مانيش عارف. النجدين normalement اليدين. خطأ. وكنت معنا اليوم في الوطنية. الله يسلمك وصحة رمضانكم وكل الجزائريين. والسؤال لجاني على صدفة. يعطيك الصحة. الله معنا النجدين. الظلمات والنور. ها؟ لا. رجلين. لا خطأ. شكرا، يعطيك الصحة، حظ أوفر إن شاء الله. صحة فطورك. صحة فطوركم وأنتم زادة. صح. اليوم سؤالنا راهو يهدر على سورة البلد بعد بسم الله الرحمن الرحيم: ألم نجعل له عينين ولسانا وشفتين وهديناه النجدين، وش معناها النجدين؟ يعني بالنسبة لي النجدين سواء كافر سواء يعني الاختيار، اختيار بين يخير بين الطريق المستقيم والطريق الغير مستقيم، طريق الشر والطريق. يعني النجدين وش معناها؟ النجدين يعني اختيارين ولا قربت قريبة. نجدين جهتين. قريب. طريقين. طريقين. شكرا. راح تربح معنا مال الهدية. شكرا شكرا، بارك الله فيكم وشكرا للهدية المتواضعة هذه، وإن شاء الله صيامكم في الجنة إن شاء الله، وبارك الله فيكم. شكرا. ونشجعكم هذا يعني الأسئلة تاع التوعية عجبوك الأسئلة تاعنا؟ يعني ما شاء الله ما شاء الله. الحصة تاعنا ما شاء الله تفكرني في خاتم سليمان. يعطيك الصحة. شكرا. صحة فطورك. كنتم زادة على خير. شكرا. إلى هنا مشاهدينا الكرام نكون وصلنا نهاية حدث حلقة اليوم. تكونوا استفدتوا من موضوع حلقة اليوم من برنامجكم فكر واربح مع وطنية ديزاد. صحة فطوركم، صحة رمضانكم. شكرا.